Yeah. Assalamu alaikum. وعليكم السلام. How are you? Good. How was your weekend? Good. Did you watch the video Yeah. on a YouTube? Yeah. Okay. So shall we start? أعوذ بالله بسم الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. Okay, now start Qaida lesson. Okay. Um. Um. صاد فتحة صاد Hmm? صافة صافة فتحة صاف صاف فا فا لام دبل فتحة فال Don't stretch. فال Hmm? لام فتحة لا صف صفة صفة لا يا فتحة يا Let's Hmm? صف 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 لا يا فتحة يا طا فتحة طا Oh no, Ya Fataya. تا فتحة تا Hmm? تا فتحة تا Hmm? كاف لام فتحة كل Hmm? ميم واو زمامو Hmm? نون فتحنا صف صف لا لا يتكلمون وقفا يتكلمون. يتكلمون Hmm? وقفا أم صف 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 لا يطق يطق قل Don't قل fade the لا ta. صفا قلوا لا يتكلمون. صف صف لا لا يتكلمون. لا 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 يتكلمون يتا no my friend. Yata. يتكلمون Yata. Look at the lam. There يت is. يتكلمون Hmm. وقفا وقفا صف صف فلا Stay. صف I صف فلا no. I say you also if you will see the tashdid like this W shape. Are you looking? يا Then you will read the strongly. صفلا. صفلا Hmm. صفلا upstairs صفلا like that Yeah, صفلا. صفلا يتقل Why يتكلمون are you fatting the tha? يت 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 يتكلمون وقفا وقفا صف صفل صف صفا
سفل Don't open the door لا because I will give you the backy if you open it again. لا. Yes, don't worry. You guys, be quiet. I'm trying to read. If you open the door, you're not getting it. Oh my You can God. guys tomorrow. Be quiet. Sorry. Stuff. سفل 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 لا لا يا لا يتك Straight the lam alif. صفلا صفلا Don't stretch along, just little. صفا لا يتكلمون. صفلا صفلا يتكلمون وقفا. Why are you not understanding? I say you I'm are. understanding. Read with spelling. Repeat it with spelling. صاد فتحة صاد No. صاد فتحة صاد فتحة صاد Why are you stretching the sword? I mean صاد يا فتحة صاد Sword fa? صاد يا فتحة صاف فعلا فتحة فل صفل Strongly. صفل لام فتحة لا Lam. لام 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 ألف فتحة لام صف صفا I mean صفا صفل صفل لا لا يا Straight the lam. If you will see there is alif in any letter, then you should stretch. صفا لا لا صفا صف لا don't read like صف this. صف صفا لا لا صفلا صفلا يتكلمون وقفا صفلا يتكلمون. don't fade the ta and kaf. This both will be read. Look at there. Looking. Daka. صفل صفل صفلا صفلا يتك يتكلمون وقفا. I heard that when you say twins, how many do You I have read this just one word so many times. Why you don't say it when she's playing? صفا لا صفلا يتكلمون. يتكلمون. Whenever you will look like this shape on the calf, then you should read thin, okay? Okay. This pronounce will be thin, like a thin sound. صفلا صفلا يتكلمون يتكلمون وقفا. وقفا. صفا لا يتكلمون. صفا لا يتكلمون يطن يتكلمون. يتكلمون يتا. يتكلمون. Yeah, next one.
أم ق- قلوب Look at the قاف. قلوبا كلوا. قلوبا Look at after the ba. قلوبا ب قلوب بي Yeah, hurry up. أم قلوب قلوب يوم يومئذ يوم مئذ يومئذ يومئذ إذ إذ يومئذ after إذ و وجي stress وجيفة the واجفة واجفة و واجفة hmm. وقفا قالوا قالوا بي no قاف ضمة قل قلوبي قلوبي كل no قلوب قلوبي قلوبي يوم يوم ما ديو ديو و واجفات واجفة. yeah, okay, you should practice out at home. Okay, صف الله till here to واجف. Okay, okay. inshallah tomorrow I will be listen for you. Now start the surahs. Surah An-Nas. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. سورة الفلق. سورة الفلق. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. سورة الإخلاص. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. سورة اللهب. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب وامرأته سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. سورة النصر. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إن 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 كان إنه. إنه كان توابا. سورة الكوثر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. سورة العصر. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. سورة قريش. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف
فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. سورة الماعون. Ah, can I see like the page for it? The page for Surah Al-Ma'un? This one. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم و ولا يحض ولا يحض على طعام المسكين. على طعام المسكين فويل للمصلين. فويل للمصلين فويل فويل للمصلين للمصلين الذين هم عن صلاتهم ساهون. أم- الذين هم الذين هم عن صلاتهم عن صلاتهم ساهون. ساهون الذين هم يراءون. الذي الذين هم الذي هم الذين هم الذين هم يراءون يراءون ويمنعون الماعون. ويمنعون الماعون. Let me take a screenshot of it. Okay, take it. Okay, repeat with me, okay? أرأيت الذي يكذب بالدين. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين. ولا يحض We are, يدع. look at there. We are reading this letter. Are you looking this letter? Yeah, In Pakistan, because we are Pakistani, so we are reading this letter Zwad. What? Zod. Yeah. And without any Pakistani who are leaving the outside, they are reading Dwad. Okay. Okay, So what are you reading? Zod. You are reading Zwad. Yeah, Your mom is reading Zwad and Dwad. yeah. No, I'm asking, what should your mom is reading? It's reading Dwad. My mom. Yeah. How he is reading this letter? I think Dod. Dwad. Dod. Dwad. Okay. Yeah. Okay, you will ask, okay? Then tell me. Okay. Tomorrow I'll ask for you. ولا يحض ولا يحض على طعام المسكين. على طعام المسكين. فويل للمصلين. فويل
للمصلين الذين هم عن صلاتهم ساهون. عن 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 صلاتهم مصلون ساهون ساهون الذين هم يراءون. الذي الذين الذين هم يراءون. هم يراءون هم يراءون. هم يراءون ويمنعون الماعون. ويمنعون الماعون. Okay, now you should tell me dua for sleeping. اللهم باسمك أموت وأحيا. Dua for waking up. الحمد لله الذي أحيانا بعدما أماتنا وإليه النشور. And dua for eating. بسم الله وعلى بركة الله. Treating the meal. During the meal. Yeah. بسم الله أوله وآخره. Dua for after eating. الحمد لله الذي أطعمنا وسقانا وجعلنا من المسلمين. Dua for entering toilet. اللهم إني من الخبث Hmm? أعوذ بك من الخبث والخبائث. Leaving toilet. Leaving toilet. Um, leaving. غفرانك. غفرانك. الحمد لله الذي أذهب عني العذاب عافاني. Dua for drinking milk. Um, اللهم بارك لنا فيه وزدنا منه. Is it enough? يا Okay. Assalamu alaikum. Bye. وعليكم السلام. باي.